ست پتر جیکے فوت تھی ڳئن اتھیاں، میݙے پیریں دی پیر ہتھ چا تے مولا، ہائے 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 ہائے۔ او مولا مہربانی چا فرما، پہلے بھی میݙے در توں کرم کیتائی، ہݨ بھی کرم فرما۔ میں تیݙا پیارا بندہ عبدالقادر جیلانی عرض کریندا پیاں، اگر شان ہووے تاں دستگیر دا نعرہ، سڄی محفل وارا نعرہ ہک پاسے، اے ایڑا نعرہ ٻدھایا وے۔ میکوں درگاہ تیز توں سئیں تھک نہ تھیوے، تساݙے عشق کوں ݙیکھ۔ میݙے پیارے دوستو، پیریں دے پیر دے ہتھ جاندے ڳئے، پیریں دے پیر دستگیر دے ہتھ اٹھدے ڳئے۔ اڄاں پیریں دے پیر ہتھ ولائے مس، ست مائی دے پتر زندہ تھی کھڑ میݙے پیریں دے پیر دے قدماں کوں چمݨ شروع تھی ڳئے۔ ہتھیں کوں چا بھیڄ دستگیر دا نعرہ۔ اڄ کھٹݨ دا ویلا ہے، اڄ دستگیر دے محفل توں جھول بھرݨ the time ہے۔ اڄ خالی نہ ویسو، اپݨے سینے دا مہر لڳا بھیڄ دستگیر دا نعرہ۔ ست پتر زندہ تھئے۔ سبحان اللہ۔ متاں کوئی آکھے تاں میݙا بھی مرشد غوث اعظم، اوہا ہکڑی جھرکی تاں زندہ کر ݙیکھا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ آکھو۔ ڄنڄاں دے ڄنڄاں زندہ پیا تھیندیاں۔ سبحان اللہ۔ ایندے کرے تاں حضرت سچل سرمست قلم چایا۔ سبحان اللہ۔ سبحان اللہ تاں آکھو نا۔ میں یار دی گھر